ننه، باجی قارداشی نئجه ساخلار؟ منه اؤرگتمه‌دین، آی ننه. ننه، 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 ننه. چشم، چشم. بورادا ایسته‌دیم قوتارام، بؤیوکلردن اجازه ایسته‌یه‌جکدیم گئدم. آمما چشم، نئینک کی، مریضلرین آجی چاشماغی ووردو اونلارین طرفیندن. چشم، گؤزوم اوسته. ننه! چونکی قارداش گؤرمه‌ییب. گهواره‌سین جرب ائتمه‌دین. ننه، باشینا دولانمام، آی ننه. باجی قارداش نئجه ساخلار؟ منه اؤرگتمه‌دین. بونو اوخویام او مریضلرین طرفیندن. اونلار کی ایمیدن بو بایرام آخشامی گلیبلر علی‌نین یازینا. زهرانین بئله اوره‌یی دولاندی. دئدی: «عم‌اوغلو، بابام اؤلندن هئچ منه قرآن اوخوماییبسان.» چون حالیم دولاندی، او یوخ یا. «بابام اؤلندن منه قرآن اوخوماییبسان، بئله گؤنلوم ایسته‌ییر منه قرآن اوخویاسان.» علی قرآنین آدی، قرآنی باشلادی. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يس. والقرآن الحكيم، إنك لمن المرسلين على صراط مستقيم. اوخودو، اوخودو، گلدی بو یئره یئتیشنده: «اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون.» گؤردولر زهرا دئدی: «عم‌اوغلو، دایان بورادا، سنله منیم سؤزوم وار. عم‌اوغلو، قیامتده تمام آغیزلارا مهر خاموشی وورولار. اللر، آیاقلار، تمام اعضای بدن شهادت وئررلر. دوزدور، عم‌اوغلو؟» دئدی: «دوزدور، زهرا.» باخ، حواسی منده اولسا بیله‌جکسن. گؤردولر زهرا او سینان الین قالخیزدی گؤیه. علی‌نین گؤزونون یاشین سیلدی. «زهرا، بو نه ایشدی گؤره‌سن؟» دئدی: «عم‌اوغلو، ایسته‌ییرم قیامتده بو ال شهادت وئره. من ده بیر دنه مظلومون گؤزونون یاشین سیلمیشم.» ای وای! ای وای! ای وای! آخرین عرضیم اولسون. نتیجه‌ی مطلب بورادادیر. حاجی مختار آقا، بؤیوکلر، نتیجه‌سی بورادادیر. دئدی: «عم‌اوغلو، ایسته‌ییرم بو ال شهادت وئره. من ده بیر دنه مظلومون گؤزونون یاشین سیلمیشم.» گؤردولر زهرا علی‌نین گؤزونون یاشین سیلدی، سورتدو سینان قابیرغالاری. «زهرا، بو نه ایشدی گؤره‌سن؟» دئدی: «عم‌اوغلو، بابامدان ائشیتمیشم، مظلومون گؤز یاشی هر درده درمان. عم‌اوغلو، نه سنین کیمی مظلوم اولار، نه منیم کیمی یارالی اولار. یارالی زهرا. ایله غیرت وئردین الحق. زینبی شیر ائیله‌دین. وئردی در عشقینه دونیا محک یا فاطمه. باشدا دولانما. بؤیوکلر واردی یا، اوخشایاجاقلار، آغلایاجاق، آغلایاجاقسینیز. آمما منیم سهمیم بو اولسون. ای زینبین طوفان عاشورا دئمکله بسله‌یین. یئددی قارداشدان کئچیب، پاینده مذهب بسله‌یین. چشم، چشم، چشم. بلی. آنان یاد اولسون، حاجی تایار آغا. آتان یاد، چشم. اؤلن آتالار، آنالار ایسته‌یرلر. قوربان سیزه. او حسینچیلر، منیم ده آتام. بو مجلسدن روحلاری فیضیاب اولسون. دا اورکلری دولاندیرین. گئدن بیر بقیع سمتینه. گئدن بیر خانیمین او محقر ائوینه. به یاد علی، به یاد علی‌نین او اوره‌یینین یاراسی. او یارالی اوره‌ییوه قوربان علی. بلی، بلی، به یاد تمامی حسینچیلر، نادر آقای رئیسی. ای فضه دی هر دم باخایدیم زینب خونین دیله. گه قاچایدی کوچه‌یه، گاهی قاچایدی منزله. هه، قاپی روضه‌سیدیر دا. چاره‌سیزلیکدن دمادم یالوارایدی قاتله. آی ننه، آی ننه. ننه، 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 ننه. به، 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 ائویز آباد. قورخو شئی قارداشلاریم، خلقی ائوه دولدورمایین. سیز بیلین، تاری آدامسیزدیر، ننه. اؤلدورمه‌یین. ننه‌مین قارداشی یوخدور. ننه‌م آدامسیزدیر. ننه‌م آدامسیزدیر. زهرا ننه وصیت‌لرین ائله‌ییب بالاسینا. ننه‌سی اؤلنلر، منی باغیشلایین. زینبی چاغیردی اوتاق ایله: «قیزیم، اؤلویم بالا. نئچه دنه سنه خواهیشیم واردی. نئینه‌یسن دولانیرسان، علی‌یه چیخیر. سعی ائله مندن سونرا چوخ باشا قارا باغلاما.» سیز یا الله، قئییدی آتین کنارا. ننه، ننه، سعی ائله مندن سونرا چوخ باشا قارا باغلاما. مرتضی ائوده اولان واختدا آماندی آغلاما. سن ده آغلاما. ننه نئینین؟ اؤپ یوزون، حالین سوروش، غرق اولماسین گؤز یاشینا. ییغ باشا قارداشلارین، هر گون دولاندیر باش. سن ننه‌نین قوربان، بالا، بالا، بالا. الله اکبر. دئدی: قیزیم، سن ائوین بؤیوک قیزیسان، گرک ننه‌وین یئرین آلاسان، بالا. سنی گؤزلریم کیمی ایسترم، اوره‌ییم سؤوم بالاسان، بالا. بویموش یازین کی، اوشاقجاغی باشیوا قره سالاسان، بالا، بالا، بالا. به، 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 به. جوابا باخ. جوابینی یئتیرم سیزه التماسدا. دئدی: ننه، بار یئری گلسم اگر، بوندان دا آرتیق شئی منه ای، بار یئری گلسم اگر، بوندان دا آرتیق شئی منه. هر نه گؤرموشدون، اؤزون بیر-بیر دئدین درسین منه. باخ، یازیم قوتار. بیر زادی نه سن اؤزون گؤردون، نه اؤرگتدین منه. بیر زادی نه سن اؤزون گؤردون، نه اؤرگتدین منه. نمنه‌دیر؟ چونکی قارداش گؤرمه‌ییب گهواره‌سین ترپتمه‌دی.